شوری هزار میرسد جونی مرا بله بله مژده یار میرسد جونی مرا بله بله آشوری هزار میرسد جونی مرا بله بله مژده یار میرسد جونی مرا بله بله چشمه نوش میدمد صاف و زلال و شکرین چشمه نوش میدمد صاف و زلال و شکرین. باعث افتخار و شرفمندی بزرگ است که با شرافت استقلالیت دولتی و تشبث بی‌نظیر پیشوای معظم ملت محترم امام علی رحمان همه سال نو اجدادیمان نوروز دلافروز همچون رمز بیداری و شکوفایی طبیعت ایام کشت و کار مرد دهقان با شکوه و شکامت خاصه در کشور عزیزمان تجلیل می‌گردد. درود بیننده عزیز شبکه ورزش، امروز ما به دهه پوشنگ ناحیه دنغر آمدیم تا جشن نوروزی این دهکده را با ارزش‌های ملی نیاگان به شما انعکاس نماییم. آمدنش برای من با آمدن فصل بهار و احیاشوی طبیعت جشن نوروز عالم افروز را از قدیم تا به امروز مردم تاجیک با شکوه و شامت خاصه تجلیل می‌کنند. ساکنان دهه پوشنگ ناحیه دنغره نیز همساله جشن نوروز را خیال و مقام بین المللی را کسب کرده است و عرف و عادت‌های نیاگان جشن می‌گیرند. چون انعنه ملکه نوروزی از آمدن جشن نوروز مژدگانی می‌دهد. ملکه نوروزی در دست سمنک در کوچه های پوشین پیغام از آمدن نوروز به ساکنان ده داده، سپس به بزمگاه نوروزی رهسپار گردید. بزمگاه نوروزی دهه پوشین سالهای آخر این ورزشگاه نوبنیاد دهه است. در روز نوروزی خرد و بزرگ دهه به بزمگاه نوروزی آمده پرهمندی میکنند. نوروزی دیار آمد، پیغامی بهار آمد، در موسم کار آمد. نوروز مبارک باد، نوروز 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 مبارک باد. همزیبی چمن نوروز، همزیبی وطن نوروز، در دشت دمن نوروز نوروز مبارک باد. نوروز شد و لاله خوش رنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد. مرغان هوا جمله بکردن پرواز، مرغ دل من از قفس تنگ برآمد. نوروز به همه مبارک. گل بادام بوی نوز نوروز، گلیم سبز پایندوز نوروز. براهش ابر نیسان در بپوشد که آورد تندار آواز نوروز. نوروز بیا هر قدمت نور بدیده، همی آسمان و لاله چون هور پدیده. ای ترنه و کبگان خوش آواز بیاید، از دور به سمای وطن خیش پریده. نوروز به نوبهار کی میبینم، گلها را به شش قطار کی میبینم. گلها را به شش قطار در فصل بهار، دنیا را به یک قرار کی میبینم. نوروز مبارک. برآمد بادی صبح بوی نوروز، به کمه دوستان بخشیده پیروز. مبارک بادتن این سال و همسال، همایان بادتن این روز و همه روز. نوروز مبارک عزیزانی وطن. پوشینگ از دهه‌های قدیم و تاریخ غنی داشته ناحیه دنغره است. مردم این ده پاسدار تاریخ غنی و عنعنه‌های خاص نوروزی بوده، با رسم و رسوم و سنت‌های خاص خش آن را تجلیل می‌کنند. همین است که در بزمگاه نوروزی در هر گوشه برای پاس داشتن عرف و عادت‌های نیاگان و عنعنه‌های محلی که خاص جشن نوروز است، ساکنان هنرهای خود را به نمایش گذاشته بودند. ما زن‌های دهه پرکمچی با هنرهای خود به این جماعت دهه پوشینگ آمده هنرهای خود را نمایش دادیم. امروز روز خرسندی همه ما هست. ما از خرسندی باور که هم پیر جوان هم از شادی این روزی نو است. نوروز پیشواز میگیریم
با خوشی ها با خرسندی ها برای آنکه روزی نو بهترین روز انسانیت است. ما باید خرسند پیشواز بگیریم. در این ایام دلفریب مردم با چهره‌های کشاد به استقبال همدیگر می‌شتابند. دوست و نزدیکان یکدیگر را با آغوش‌های گرم و صمیمی خود پذیرایی می‌کنند. موسیقی و سرودهای نوروزی فضای عیدانه را رنگین‌تر می‌سازند. جوانان به بازی‌های ورزشی مشغول می‌شوند. کلانسالان عنعنه‌های دیرینه را به نسل نورس و جوان تلقین می‌کنند. این همه را امروز در بزمگاه نوروزی دهه پوشینگ ما شاهد گردیدیم که با اشتراک مطربان سرشناس کشور خرد و بزرگ دهه رقص و بازی و خرسندی می‌کردند. امروز نوروزی خوشستپای اومده است. تبریک و مبارکباد گفته انا با آیندهشان موفقیت های نو به نو آرزومندم. خوش آمد نوروز خوشستپای. و همه تینجی و آزادی عمری در روز مبارکه همیشه همه روز نوروز باشه. خدا پرزیدنت ما در دولت همیشه خدا نگاهبان شود. تن ساعتش بده خدا جان. همیشه همه نوروز روزمون نوروزی باشه. سفره نوروزی یکی از رکن‌های اساسی جشن بزرگ ما تاجیکان محسوب می شود که با 7 خوان نوروز پیش از همه با 7 سین و 7 چین آرا داده می شود. این عنعنه را تا به امروز ساکنان دهه پوشین پاس می دارند. نوروز در یک فضای آباد و آسایشته جشن گرفته می شود. جشن همین نوروز همیشه که 7 سین و 7 چین تشکیل کرده می شود. مردم با یک شادی و خرسندی جشن گرفته ایستاده. ما شکرگزاری از همین فضای آباد و آزاد میکنیم. شکرگزاری از پیشوای معظم ملت میکنیم که در یک مملکت تنج و آرام زندگی و به سر برده ایستاده. حالا جشن نوروز ما تاجیکان جهانی است. آن را امروز در همه گوشه و کنار جهان تجلیل کرده خرسندی و فرحمندی میکنند. البته یکی از تشبسکاران جهانی شدن نوروز تاجیکستان زیر راهنمایی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان است. اگر ورزش را مردم سیاره همچون رمز صلح و دوستی اعتراف کنند، پس نوروز نیز میان مردم جهان رمز صلح و دوستی است و یکی از بخش‌های نوروزی این برگزاری مسابقه ملی نیاگان ما میباشد که گوشتنگیری یکی از معمولترین بازی‌های ملی ورزشی و ورزش نیاگان ما محسوب می‌شود. امروز در مسابقه گوشتنگیری جماعت دهاتی پوشینگ 4 شاه جایزه گذاشته شده است و در ادامه می‌بینیم که این شاه جایزه نصیب کدام پهلوانان می‌گردد. گوشتن ملی که به قطار ورزش‌های سنتی داخل شده همچنین یکی از سنت‌های خاص نوروزی محسوب می‌شود. در جشن‌های نوروزی ما مردم تاجیک برگزار می‌گردد. در دهه پوشینگ همساله مسابقه‌های بزرگ گوشتنگیری با اصول باباگی صورت می‌گیرد. امروز نیز پس از بزم نوروزی پهلوانان نامی کشور در ورزشگاه مرکزی ناحیه دنغره به هم آمدند. چون عنعنه سراول میدان گوشتنگیری به اختیار گوشتنگیران نورس و جوان و امیدبخش داده شد تا از قدم‌های اول به این ورزش سنتی ارج گذارند و در روحیه پهلوانی به وایه رسند. دلباختگان این رشته ورزش اجدادی میان نسل نورس کم نبودند. هر کدام پس از غالیبیت صاحب تحفه گردیده باز بر رقیب نوبتی قوه می‌سنجید. امروز در این مسابقه گوشتنگیری آمده اشتراک ورزیدم که من در اینجا 4 رقیب خود را مغلوب کردم. رقیبان من از شهر دوشنبه، از ناحیه دنغره و از جماعت دهاتی چیرچیک بود و همه اونها را مغلوب کرده. در اینجا باز ایستادم که اگر رقیب دیگر بیاید با او رقابت‌هایم را بپذیرم و من جایزه‌دار مدال نقره مسابقه تاشکند هستم.
برای تماشابینان نیز رقابت‌های گوشتینگیران نورس جالب بود، زیرا با ذوق زیاد رقابت‌ها را پیگیری می‌کردند. میان این غنچه‌های امید رشته ورزش اجدادی از همه منطقه‌های ولایت ختلان اشتراک داشتند. به اندیشه مربیان نیز برگزاری چنین مسابقه‌ها زمینه کشف چهره‌های نو در گوشتین ملی نیاگان مانند می‌گردد. گوشتین نوروزی که ما امروز میگذرانیم این زمینه همه گوشتینای ما همین گوشتین ملی ما از همین خردسالا سر میشود. از آن جمله تمام پهلوانای گذشته ما را اگر می پهلوان جهان آقای سیم رحیموف، مثلا سید ابرار و سید محمود، مثلا دیگر پهلوانایی که امروز از ارشد عالی و دیگر پهلوانا هم از همین میدان از همین خردسالی سر کردن که امروز با همون قلای بلندی جهانی رسیدن. ما امیدواریم و امید و آرزومون همین است که این پهلوانایی که امروز دیدیم تواضع برآمد کردن هر یک کدامش 5-6 نفر اینه که غلبه به دست آوردن آینده اینها یک زمینه برای گوشتین ملی گوشتین جهانی امروز شده گوشتین ملی یعنی بر باوری داریم با سطح در همون سطح‌های جهانی گوشتین ملی و سام و زودا مثال نامبردار ملت ما میشوند. در برابر نورسان و جوانان اشتراک سابقه‌داران ورزش، پیران روزگار دیده نیز بهر دستگیری ورزشکاران و پاس داشتن ارزش‌های ملی میدان امروزه را حسن دیگر می‌بخشید. گوشتین نقض رفته است گپ در اینجا است که سرشوی داره آخر داره. همه خیلی حواس داریم که این گوشتین سنتی جوانی شدگی های همه خیلی که تمام تاجیکات دنیا تماشا میکنه. آخری گوشتین خوشو گذرانن وقتی که شاه جایزه میشوه کو همینه چکار ای صدق دل حقیقت برن که با زبان خلق طور گپ نرود. مردم تاجیکستان تشنه گوشتین ملی هستند. من 4 شاه جایزه ما از حکومت ناحیه دنغره از مردم بننگ ناموشی دهه پیشنگ می‌دارم که همه خیلی صاحب کارای پیشنگ در رحمت که 4 شاه جایزه موندیان. همین گوشتین حاضرشت خصوص افسای پهلوانا از تمام جمهوری آمدگیان. پهلوانای یاش بسیار است. من سنت الله از غرم است، عبدالله است، خل محمد از یوان است، خرسند است، شیر بچه‌های کلوبل است، خطلان زمین است، از بدخشان بچه آمدگیان. خیلی که میدان از دلیرد. این گوشتین همین خیلی هست که پیشکی هیچی گفته نمیشه. کسی زور است، میدان از دلیر است، صاحبی شاه جوزه‌ای صاحبی ایناس میشه. آهسته به مسابقه پهلوان‌های نامی نیز حاضر می‌شدند که باز هم رفتید رقابت‌ها را جذاب‌تر می‌کرد. مخلصان نیز به وجه آمده پهلوان‌ها را دستگیری می‌کردند. در مسابقه گوشتینگیران شناخته برای مردم محمد یوسف زاده، علی جان باقیف، محیدین اسدالله‌یف، سنت الله موسویف، حقداد گولوف، صفیدین خلیلزاده، میزرابشاه لایقов، غزلشاه دولتشاه، شریف نظریف، حقنظر نظرов، улуғбек раҳимов، باباجان قربانزاده و دیگر پهلوان‌ها روی گلیم سبقت‌ها را دایر کرده تحفه‌های معین شده را دسترس می‌کردند و میدان امروزه را حسن دیگر می‌بخشیدند. برای 4 شاه جایزه مسابقه که اتوماشین سبکرو را تشکیل میداد رقابت‌ها بسیار سخت و سنگین سپری گشت. برای مبارزه بردن و صاحب شدن شاه جایزه‌ها داوطلبان زیاد بودند و همه تلاش می‌کردند که قوه آزمایی شایسته نشان دهند و در مرحله اساسی هنرنمایی کنند. برای به میدان آمدن پهلوانان شناخته مسئولین مسابقه طبق می‌گذاشتند. طبق پرتای هم در گوشتین سنتی یک عنعنه است که زیبی میدان‌های گوشتینگیری به شمار می‌رود. از این رو پهلوانان وزن میانه هم برای تحفه‌های ارزشمند پهلوی یکدیگر می‌نشستند و برای شاه جایزه تلاش می‌کردند. برای شاه جایزه یکم محمدین لایقов و حقداد گولوف آستین‌ها را برزده روی گلیم نیروسنجی کردند. طبق قاعده گذاری مسئولین 20 دقیقه برای شاه جایزه‌ها پهلوانان سبقت می‌کردند. اگر در وقتی معین شده غالب انیق نمیشد پس رقابت مساوی ارزیابی شده شاه جایزه نصیب یگان پهلوان نمیگردید. در رقابت حقداد و محمد امین نیز غالب انیق نشد و رقابت مساوی بهاگذاری گردید. برای این شاه جایزه طبق طبق پرتای غزلشاه دولتشاه از ناحیه یوان و ظفر اولیمشف از ولایت مختار کوهستانی بدخشان بار اول با همدیگر قوه آزمایی کردند. دستگیری مخلصان نیز در میدان به پهلوانان روحیه میبخشید. پس از کوشش و تلاش‌های زیاد غزلشاه توانست که اولیمشف را به تخت پوش افشانیده شاه جایزه اول را در مسابقه امروزه صاحب شود. چندین سال‌ها شد در
майдонҳо рақобат мекунам. Ин ян анъанаи аҷдодӣ аст, ки мо вақт ҳар як гӯштинги миллии суннатие ки мегузарад, ин анъанааш таваққузорӣ аст. Вақте тавақ мегузаронанд, мемонанд, паҳлавоне аз худ боварӣ дошта соҳиби тавақ мегардад ва дар паҳлӯи ӯ дигар ҳарифон метавонанд омада рақобат кунанд. ва имрӯз ман анъанаро пеша гирифта ва соҳиби тавақ гаштам ва дар паҳлӯи ман Зафар Олимшоев омада хеле ҳарифи пурқувват аст, пуртаҷриба аст ва дар майдон рақобат намуда мағлуб карда соҳиби шоҳҷоиза гаштам. барои шоҳҷоизаи дуюм тибқи табақпартои Бобоҷон Қурбонзода бо Ҷаҳонгир Бобоев даст ба гиребон шуданд. ҳар ду дар ҷараёни рақобат фаъол буданд ва ниҳоятан пас аз кӯшиши бобарор паҳлавони Кӯлобшаҳр Бобоҷон Қурбонзода тавонист ки Ҷаҳонгир Бобоевро ҳалол занад ва соҳиби шоҳҷоизаи дуюм гардад. аввалан ман ба ҳамаи мардуми ҷумҳурии Тоҷикистон иди Наврӯзро муборакбод мегӯям ва ҳаминро гуфтанӣ ҳастам, ки ман корманди милитсияи қисми минтақавӣ дар вилояти Хатлон ва ҳаминро гуфтаниам, ки боз тайёрии хуб дида дар мусобиқаҳои оянда барои мухлисони худ гӯштини беҳтарино нишон медиҳам. Финал хуб гузашт бо рафиқам Ҷаҳонгир Бобоев, ки он ҳам рақиби хуб мебошад ва ман тавонистам, ки ғолибиятро ба даст орам. дар паҳлӯи Мизробшоҳ Лоиқов берун аз гилем Рустам Хоҷиев пайдо шуд ва ин ду паҳлавон барои шоҳҷоизаи сеюм гӯштин гирифтанд. дар ин нерӯсанҷӣ ҳар ду фаъол кор карданд ва ниҳоятан аз хастагии рақиб истифода карда паҳлавони раштонзамин Мизробшоҳ Лоиқов тавонист, ки бар Рустам Хоҷиев бо партофти ҳалоли худ музаффарият ба даст орад. аввалан сипоси худро ба пешвои миллат мерасонем, ки ба мо наврасон, ба мо ҷавонон чунин шароито эҳё кардааст. рақобати финалӣ хело мушкил буд ва мо ба ин мушкилӣ нигоҳ накарда тавонистем дастболо бакардем. кӯшиш мекунем, ки дар мусобиқаҳои байналмилалӣ парчами Тоҷикистони худамонро баланд бардорем. пас аз омадани Ҳақназар Назаров, Улуғбек Раҳимов, Шарифҷон Назирев, ки як рӯз пеш дар мусобиқаи байналмилалии гӯштингирии вилояти мухтори Кӯҳистони Бадахшон ширкат доштанд, барои шоҳҷоизаи чаҳорум довталабон миёни паҳлавонони шинохта зиёд шуд ва ин боз ҳам мусобиқаро ҷаззобтар намуд. мухлисон ҳам гирди майдон новобаста аз ҳавои гарми имрӯза паҳлавонҳоро дастгирӣ карда аз рақобатҳои шоиста ҳаловат мебурданд. ҳамин тавр пас аз табақпартоии Ҳақназар Назаров бо Улуғбек Раҳимов барои шоҳҷоизаи чаҳорум дасту остин барзада қувваозмоӣ карданд. ҳар ду паҳлавон хаста ба назар мерасиданд ва ҳамин буд, ки пас аз 20 дақиқаи кӯшишу талошҳои ҳар ду ғолиб муайян нашуд ва рақобат мусовӣ аз ҷониби довар баҳогузорӣ гардид. фурсат барои Шарифҷон Назирев ба миён омад, зеро як рӯз пеш ӯ дар мусобиқаи гӯштингирии вилояти мухтори Кӯҳистони Бадахшон аз рақиби асосии худ Шакармамад Мирмамадов мағлуб шуда шоҳҷоизаро аз даст дода буд. бо паҳлавони Кӯлобшаҳр Саид Ашраф паҳлавон аз ноҳияи Тоҷикобод дилу гурда карда рӯи гилем барои нерӯсанҷӣ ҳозир шуд. сабқати ин ду паҳлавон ҳам тӯлонӣ давом кард. гарчанде ки Саид Ашраф ҳоло навкор буд, аммо аз хастагии рақиб истифода карда худро фаъол вонамуд мекард. Назирев, ки паҳлавони таҷрибадор аст, тавонист, ки дар охирин дақиқаи нерӯсанҷии Саид Ашрафро ба тахтапушт афтонида музаффарият ба даст орад ва соҳиби шоҳҷоизаи чаҳорум гардад. рақобати финалӣ рости гап он қадар мушкил набуд, чун мо аз Бадахшон омада будем, роҳ камтар дароз буд, дар роҳ камтар монда шуда будем ва таҷриба бузургӣ кард, мо ғалаба кардем. ҳар кас насиби худша мегира. ҳамин рӯз ки ҳамин шоҳҷоиза насиби мо буда, ба мо муяссар гардид, ки шоҳҷоизаро соҳиб гардем. миннатдории худро ба ҷаноби олӣ муҳтарам пешвои миллат мерасонам, ки наврӯзро байналмилалӣ кардан. дар мусобиқаҳо мо иштирок мекунем, парчами азизамонро баланд мебардорем ва ба ҳамаи мухлисони худ миннатдории худро мерасонам, ки моро дастгирӣ мекунанд, ба мо мухлисӣ мекунанд. ҳар кадом ғолибони шоҳҷоизаҳои мусобиқаи имрӯза фараҳмандона бо дастрас кардани мошинҳои сабукрави худ ва миннатдорӣ аз дастандкорони мусобиқаи имрӯзаи Пушин, аз мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Данғара ва соҳибкорони маҳаллӣ тарки варзишгоҳ мекарданд. бисёрам як рӯзи хубу хуше доштем дар деҳаи Пушинги ноҳияи Данғара ва чун боз то соли оянда мо чунин хурсандие ки имрӯз дар ин ҷо доштем, боз ҳам чунин хурсандӣ дошта бошем ва дар ҳамин ҷо барномаи хешро ба анҷом мерасонем. наврӯзатон муборак.